ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. دۇنيا كەچۈرۈم تەشكىلاتى ئاۋسترالىيەنىڭ تاسمانىيە شتاتىدا ئۇيغۇرلار توغرىسىدا پائالىيەت ئۆتكۈزدى. خىتاي كورونا ۋىرۇسىنىڭ دېتاللىرىنى يوشۇرۇپ، دۇنيانى تېخىمۇ زور خەۋپكە دۇچار قىلىش بىلەن ئەيىبلەندى. ياۋروپا پارلامېنتى، ناتو ۋە ئامېرىكا تۈرك ئەسكەرلىرىگە قىلىنغان ھۇجۇمنى ئەيىبلىدى. گرافىك لايىھىلىگۈچى ياشلار ئورالما قاپ لايىھىلەش مۇسابىقىسىدە دۇنيا بويىچە ئۈچىنچى بولدى. چىلىدا خوجالى قەتلىئامىنىڭ قۇربانلىرى خاتىرىلەندى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى ئاۋسترالىيە شۆبىسىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن ئاۋسترالىيەنىڭ تاسمانىيە شتاتىدا 14-فېۋرالدىن 29-فېۋرالغىچە ئۇيغۇرلار توغرىسىدا 2 ھەپتىلىك لېكسىيە بېرىش، فوتوسۈرەتلەر كۆرگەزمىسى ئېچىش پائالىيىتىنى ئورۇنلاشتۇرغان. بۇ پائالىيەتلەرگە ئاۋسترالىيە شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسى نۇرمۇھەممەت مىجىت تۈركىستاننى تەكلىپ بىلەن قاتنىشىپ، ئۇيغۇرلار توغرىسىدا دوكلات بەرگەن. نۇرمۇھەممەت مىجىت تۈركىستاننىڭ بىلدۈرۈشىچە، ئۇ تاسمانىيە شتاتىدىكى ئۇنىۋېرسىتېت ۋە ئاممىۋى سورۇنلاردا جەمئىي بەش قېتىم لېكسىيە سۆزلىگەن. يۈزلىگەن خەلق ئاممىسىغا ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلاتقان. ئۇ يەنە ئۈچ قېتىم رادىيو زىيارىتىنى قوبۇل قىلغان ۋە يەرلىك مەتبۇئاتلارغا ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتى توغرىلىق مەلۇمات بەرگەن. تاسمانىيە شتاتىدىكى ئابورىجىن ۋەكىلى رودنى دىللون ئەپەندى ئۇيغۇرلار توغرىسىدىكى دوكلاتنى ئاڭلىغاندىن كېيىن پىكىر بايان قىلىپ، ئۆتمۈشتە ئابورىجىنلارنىڭ بېشىغا كەلگەن تراگېدىيەلەرنىڭ بۈگۈنكى كۈندە ئۇيغۇرلارنىڭ بېشىغا كېلىۋاتقانلىقىدىن ئېچىنغانلىقىنى ۋە خىتاينىڭ ئۇيغۇرلارنى يوق قىلىش سىياسىتىنى قاتتىق ئەيىبلەيدىغانلىقىنى بىلدۈرگەن. نۇرمۇھەممەت ئەپەندىنىڭ بىلدۈرۈشىچە، ئۇ ھەرقايسى يىغىلىشلاردا فېدېرال پارلامېنتقا ئاۋسترالىيە ھۆكۈمىتىنىڭ خىتايغا بېسىم ئىشلىتىپ، ئۇيغۇرلارغا ئىگە چىقىشىنى تەلەپ قىلىدىغان ئىمزالىق مۇراجىئەتنامىگە ئىمزا توپلىغان. ئۇ يەنە خىتاينىڭ بېسىمىدىن قېچىپ، تۈركىيەگە يەرلەشكەن تۇل ئايال ۋە يېتىملەرگە ئىمكانىيەتنىڭ بېرىچە ئىئانە توپلىغان. تاسمانىيە مۇسۇلمانلار جەمئىيىتى 5000 دوللار ئىئانە قىلغان. ئىگىلىنىشىچە، نۇرمۇھەممەت 8-مارتتىن 15-مارتقىچە تۈركىيەگە بېرىپ، ئاۋسترالىيە خەلقئارا ياردەم جەمئىيىتى بىلەن ئورتاقلىشىپ، ئۇيغۇر يېتىملىرىگە ئىگە چىقىش ئىش پىلانى بويىچە ئىستانبۇلدىكى ئۇيغۇر يېتىم بالىلار ۋە تۇل ئاياللارغا ياردەم بېرىش ئىشىنى باشلايدىكەن. خىتاي ھۆكۈمىتىنىڭ كورونا ۋىرۇسىغا ئالاقىدار ئۇچۇرلارنى كونترول قىلىپ، ئۇنىڭدا ئوچۇق-ئاشكارا بولماسلىقى، چەت ئەل مۇتەخەسسىسلىرىنىڭ ۋىرۇس مەركىزى بولغان ۋۇخەندە تەكشۈرۈش ئېلىپ بېرىشنى رەت قىلىپ، باشقا دۆلەتلەرنى ۋىرۇسنىڭ دېتاللىرىغا دائىر ئۇچۇر بىلەن تەمىنلىمەسلىكى ئۇلارنىڭ ۋىرۇسقا قارشى ئۈنۈملۈك تەدبىر ئېلىشىنى قىيىنلاشتۇرماقتا. نۆۋەتتە ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ كورونا ۋىرۇسىغا دائىر دېتاللارنى يوشۇرۇشىدەك بۇ خىل خاھىشى دۇنيانى تېخىمۇ زور خەۋپكە دۇچار قىلىۋاتقانلىقىنى ئاگاھلاندۇرۇپ، ئامېرىكا سەھىيە ۋە ئىجتىمائىي خىزمەت مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئالېكس ئازار 25-فېۋرال كۈنى ئامېرىكا كېڭەش پالاتاسىدا دۇنيانىڭ خىتاي ھۆكۈمىتىدىن كورونا ۋىرۇسىدا ئۆلگەنلەرنىڭ سانىغا ئالاقىدار ئىشەنچلىك سانلىق مەلۇماتلارغا ئېرىشەلمەيۋاتقانلىقىنى بىلدۈرۈپ، خىتاينىڭ بۇ مەسىلىدە ئوچۇق-ئاشكارا بولۇشى ۋە ئامېرىكا بىلەن تولۇق ھەمكارلىشىشىغا ئېھتىياج بارلىقىنى تەكىتلىگەن. كېڭەش پالاتاسىنىڭ 25-فېۋرال ئۆتكۈزۈلگەن مەزكۇر گۇۋاھلىق بېرىش يىغىنىدا ئالېكس ئازار خىتاينىڭ كورونا ۋىرۇسىدىكى ئىپادىسى، ۋىرۇسنىڭ دۇنياۋى تەسىرى، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ۋىرۇسقا قارشى ئالغان تەدبىرى ھەققىدە دوكلات بەرگەن ۋە بۇ ھەقتىكى سوئاللارغا جاۋاب بەرگەن. كېڭەش پالاتاسىنىڭ مەزكۇر گۇۋاھلىق يىغىنى ئامېرىكا يۇقۇملۇق كېسەللىكلەرنى كونترول قىلىش ۋە ئالدىنى ئېلىش مەركىزى ئاخبارات يىغىنى ئۆتكۈزۈپ، ئامېرىكىنىڭ كورونا ۋىرۇسىنى كونترول قىلىشتا كەسكىن تەدبىرلەرنى ئېلىشقا تەييارلىق قىلىش كېرەكلىكىنى ئېلان قىلغان كۈنى ئۆتكۈزۈلگەن. ئاخبارات يىغىنىدا ئامېرىكا يۇقۇملۇق كېسەللىكلەرنى كونترول قىلىش ۋە ئالدىنى ئېلىش مەركىزىنىڭ ئەمەلدارى دوكتور نەنسى ئاگاھلاندۇرۇپ، نۆۋەتتىكى ۋەزىيەت يۇقۇم يۈز بېرەمدۇ، بەرمەمدۇ دېگەن مەسىلە ئەمەس، بەلكى قاچان يۈز بېرىدۇ ۋە قانچە ئادەم ئېغىر يۇقۇملىنىدۇ دېگەن مەسىلىدۇر، دېگەن. شۇ كۈنى يەنە ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو خىتاينىڭ كورونا ۋىرۇس كىرىزىسىدىكى ئىپادىسىنى تەنقىدلىگەن. ئۇ ئۇچۇرنى كونترول قىلىشنىڭ ئەجەللىك ئاقىۋەتلەرنى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى تەكىتلەپ، بارلىق دۆلەتلەرنىڭ كورونا ۋىرۇسىغا دائىر ھەقىقىي ئەھۋالنى ئېلان قىلىشىنى، شۇنداقلا خەلقئارالىق ھەمكارلىشىشنى تەلەپ قىلغان. ئۇ ژۇرنالىستلارنى قوغلاپ چىقىرىشنىڭ بۇرۇن سارسقا يول ئاچقان بولسا، ھازىر كورونا ۋىرۇسىغا يول ئاچقانلىقىنى ئەسكەرتىپ، ئۇچۇرنى چەكلەش ئەجەللىك ئاقىۋەت كەلتۈرۈپ چىقىرىدۇ. خىتاي ئۆزىنىڭ، شۇنداقلا چەت ئەل مۇخبىرلىرىنىڭ ۋە تەبىئىي خادىملارنىڭ ئەركىن تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، سۆزلىشىگە يول قويسا، خىتاي دائىرىلىرى ۋە باشقا دۆلەتلەر ۋىرۇسقا تېخىمۇ ياخشى تاقابىل تۇرالايدۇ، دېگەن. ئامېرىكا سەھىيە ۋە ئىجتىمائىي خىزمەت مىنىستىرى ئالېكس ئازارنىڭ بىلدۈرۈشىچە، نۆۋەتتە ئامېرىكىدا كورونا ۋىرۇسىدا يۇقۇملانغان يۇقۇمدارلارنىڭ سانى 59 نەپەر بولۇپ، ئۇلارنىڭ 14 نەپىرى باشقىلار بىلەن ئالاقىدە، ئۈچ نەپىرى ۋۇخەندە، 42 نەپىرى ئالماس شاھزادە ناملىق ساياھەت پاراخوتىدا ۋىرۇسنى يۇقتۇرۇۋالغان ئىكەن. نۆۋەتتە ئاقساراي دۆلەت مەجلىسىنىڭ كورونا ۋىرۇسىغا تاقابىل تۇرۇشقا 2 مىليارد 500 مىليون دوللار ئاجرىتىشنى تەلەپ قىلدى. ئاقساراينىڭ 24-فېۋرال ئېلان قىلغان باياناتىدا بۇ پۇلنىڭ ۋاكسىنا ئىشلەپچىقىرىش، تەييارلىق ئىشلىرىنى قوللاش، زۆرۈر تېببىي لازىمەتلىكلەرنى سېتىۋېلىش قاتارلىقلارغا ئىشلىتىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. ياۋروپا پارلامېنتى، شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى، ناتو ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى 33 تۈرك ئەسكىرى شېھىت بولغان خائىنلارچە ھۇجۇم توغرىسىدا بايانات بەردى. ياۋروپا پارلامېنتىنىڭ تۈركىيە دوكلاتچىسى ناچو سانچېز ئامور سۈرىيەنىڭ ئىدلىب رايونىدا ۋەزىپە ئۆتەۋاتقان تۈركىيە ئەسكەرلىرى سۈرىيە ھاكىمىيىتىنىڭ خائىنلارچە ھۇجۇمىدا شېھىت بولغاندىن كېيىن بايانات بېرىپ، قايغۇرغانلىقىنى بىلدۈردى. ناتو باش كاتىپى يېنس ستولتېنبېرگمۇ سۈرىيە ھاكىمىيىتى ۋە ئۇنىڭ قوللىغۇچىسى رۇسىيەنىڭ ئىدلىبتىكى ھۇجۇمىنى ئەيىبلىدى ۋە ئۇلارنى بۇ ھۇجۇملارغا خاتىمە بېرىشكە چاقىردى. ئامېرىكا قوشما شتاتلىرى بولسا ئۆزىنىڭ شىمالىي ئاتلانتىك ئەھدى تەشكىلاتى ناتو ئىتتىپاقدىشى تۈركىيەنىڭ يېنىدا بولىمىز دېگەنلەرنى بىلدۈردى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى خايىنلارچە ھۇجۇمدىن كېيىن چوڭقۇر قايغۇرغانلىقىنى بىلدۈرۈپ، بۇ كىرىزىستا قانداق قىلغاندا تۈركىيەنى ئەڭ ياخشى شەكىلدە قوللىيالايدىغانلىقى توغرىسىدا مۇزاكىرە قىلىۋاتقانلىقىنى تەكىتلىدى. فاتىھ سۇلتان مەھمەت ۋەخپى ئۇنىۋېرسىتېتى گرافىك لايىھەلەش كەسپى 3-يىللىق ئوقۇغۇچىلىرى خەلقئارالىق ئورال مۇكاپات تەشكىلاتى تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان 2019-يىللىق دۇنيا چولپىنى ئوقۇغۇچىلار مۇسابىقىسىدە كەتچاپ مايونېز ئورالما قۇتىسى ئەسىرى بىلەن مىس مېدالغا ئېرىشتى. ئۇنىۋېرسىتېتنىڭ جاكارلىشىچە، تۈركىيە ئورالما قۇتى سەنئەتچىلەر دەرنىكى 2019-يىلى نويابىردا ئورۇنلاشتۇرغان 15-قېتىملىق ئورالما قۇتى لايىھەلەش خەلقئارالىق ئوقۇغۇچىلار مۇسابىقىسىدە دەرىجىگە ئېرىشكەن 18 ئەسەر خەلقئارالىق ئورال مۇكاپات تەشكىلاتى تەرىپىدىن ھەر يىلى ئېلىپ بېرىلىۋاتقان دۇنيا چولپىنى ئوقۇغۇچىلار مۇسابىقىسىگە قاتناشقان. ئۇلارنىڭ ئىچىدىن فاتىھ سۇلتان مەھمەت ۋەخپى ئۇنىۋېرسىتېتى گرافىك لايىھەلەش كەسپى 3-يىللىقتىن ئابدۇقېيۇم ياسىن ئۇيغۇر، مۇجاھىت ھىلمى يامان ۋە فەتھۇللا ئەر قاتارلىق ئوقۇغۇچىلار لايىھەلىگەن كەتچاپ مايونېز ئورالما قۇتىسى ئەسىرى دۇنيا بويىچە ئۈچىنچى بولۇپ مىس مېدالغا ئېرىشتى. تۈركىيەدىن مۇسابىقىگە قاتناشقان باشقا 17 ئەسەر قاتنىشىش گۇۋاھنامىسى بىلەن قايتىپ كەلدى. چىلىدا خوجالى قەتلىئامىنىڭ 28 يىللىق مۇناسىۋىتى بىلەن ئۆتكۈزۈلگەن مۇراسىمغا تۈركىيەنىڭ چىلىدا تۇرۇشلۇق باش ئەلچىسى گۈلجان ئوغۇز قاتارلىق تەكلىپلىك مېھمانلار، ھەرقايسى دۆلەت ئەلچىخانىلىرىنىڭ ۋەكىللىرى، ژۇرنالىستلار ۋە تەتقىقاتچىلار ئىشتىراك قىلدى. ئەرمېنىيە ئارمىيىسى 1992-يىلى 26-فېۋرالدا ئەزەربەيجاننىڭ بىردىنبىر ئايرودرومىغا ۋە ئىستراتېگىيەلىك ئەھمىيەتكە ئىگە يۇقىرى قاراباغ رايونىدىكى خوجالى شەھىرىگە ھۇجۇم قىلىپ، مۇداپىئەسىز ھالدا 106 ئايال، 83 كىچىك بالا بولۇپ، جەمئىي 613 بىگۇناھ ئەزەربەيجان پۇقراسىنىڭ شەپقەتسىزلەرچە قەتل قىلىنغان، 76 كىچىك بالىنى ئۆز ئىچىگە ئالغان 487 كىشى ئېغىر يارىلانغان. ئەرمېنىيە كۈچلىرى 1275 كىشىنى ئەسىرگە ئالغان بولۇپ، بۇلارنىڭ ئىچىدىن 150 كىشىنىڭ ھازىرغىچە ئىز-دېرىكى بولمىغان ئىكەن. يېقىنقى يىللاردا سادىر قىلىنغان ئەڭ ئېغىر ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئۇرۇش جىنايىتى سۈپىتىدە تارىخ سەھىپىلىرىدىن ئورۇن ئالغان ۋەقەنىڭ جاۋابكارلىرى ھازىرغىچە جاۋابكارلىققا تارتىلمىغان. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.